بسم الله الرحمٰن الرحيم سورة عس داستان چوٿون کران وجهه م وات ڍول هماري ڳالهڙي مڇڻ رتي رات ڪا اورڻ ۾ اوڻي ٿئي. پاڻ ۾ عاشق معشوق ويٺا آهن ته پنهنجي محبوب کي ٿو چئي ته کران وجهه م وات ڍول هماري ڳالهڙي اي محبوب هي پنهنجي جيڪا ڳالهه آهي سا رقيب جي وات ۾ نه اچي، انهي جي ڪن تي نه پوي جو وري اهو وري پنهنجو وات هلائي وري ڳالهه ڪري. مڇڻ رتي رات، متان هيء رات جيڪا اسان جي پڇاڙي آهي، ڪا اورڻ ۾ اوڻي ٿئي، ڪا حال احوال ڪرڻ ۾ اڻپوري رهجي وڃي. سڪ سڪ آهي سڪ، سڪ نه آهي سٿري، لڪ لڪوٽيء لڪ، ته خبر ٿئي نه کرن کي. سڪ سڪ آهي سڪ. هي پيار جيڪو آهي سو ان کي سڪ آهي سک. انتظار سان. سڪ نه آهي سٿري. اها سڪ ڪا سولي ڪانهي. پيار ڪو سولو ڪونهي. لڪ لڪوٽيء لڪ. هيء لڪ لڪوٽيء جيڪا راند ٿيندي آهي لڪائڻ واري، هيء اها آهي. ائين لڪ ته خبر ٿئي نه کرن کي. جيئن رقيبن کي خبر ئي نه پوي. خبر ٿئي کرن کي ته مون کي ڪندا ڪوهه. صورت سپيرين جي، ڏٺي ڪونهي ڏوهه. لوري لڳم لوهه، جنهين رت روئاڙيو. ته چئي ٿو خبر ٿئي کرن کي ته مون کي ڪندا ڪوهه، جيڪڏهن رقيبن کي خبر پوندي ته مون کي ڇا ڪندا؟ صورت سپيرين جي، ڏٺي ڪو نه ڏوهه، محبوبن کي ڏسڻ ڪو ڏوهه ڪونهي. لوري لڳم لوهه، مون کي جيڪو آهي سو لوهه وارو جيڪو آهي سو تير لڳو آهي، جنهن رت روئاڙيو. جيڪو مون کي رت پيو روئاڙي، معنيٰ رت جا ڳوڙها پيو ڳاڙيان. کر جا کڏ کنئي، پوڻ ڪارڻ پرينء جي، تنهن ۾ پاڻ پئي، غيبت جي غار ٿيو. کر جا کڏ کنئي، رقيب جيڪا کڏ کوٽي، پوڻ ڪارڻ پرينء جي، ته جيئن ان ۾ ان جي مرضيء تان محبوب کي ڪيرائيندس، تنهن ۾ پاڻ پئي، غيبت جي غار ٿيو. تنهن ۾ پاڻ ئي ڪري، هيء گلا خور جيڪو آهي سو پاڻ ئي تباهه ٿي ويو، برباد ٿي ويو. الله کر جيئن مديجن جي من ۾، اسان ۽ پرين جون اميدون پسن، تنهان پوء مرن سڙي انهيء سور ۾. دعا ٿو ڪري ته الله کر جيئن، اي الله سائين اهي جيڪي رقيب آهن انهن کي وڏي حياتي ڏي. مديجن جي من ۾، جن جي من ۾ اسان جي لاء برائي آهي. اسان ۽ پرين جون اميدون پسن، اسان جون ۽ محبوبن جون جيڪي اميدون آهن اهي ڀلي پنهنجي اکين سان ڏسن. تنهان پوء مرن، سڙي انهيء سور ۾، پوء جيڪو آهي سو انهيء سور ۾ ئي سڙي ڀلي مري وڃن. کر کاريندو سي، ماٺو جن پرين سين، جوش جلايا جي، ماري تن موٽايو. چئي ٿو کر کاريندو سي، رقيب انهن کي ڦٽائيندو، ماٺو جن پرين سين، جن جو محبوبن سان پيار ماٺو آهي، ٿڌو آهي، هلڪو آهي. جوش جلايا جي، جن کي عشق جيڪو آهي سو جلائي ڇڏيو آهي. ماري تن موٽايو. انهن ته پاڻ هن کي ماري واپس ڪري ڇڏيو. کر کي کپر کاء، نانگ مڻيارو نڪري، اڀي جو اوناء، سڻ گهڻ سندي سڄڻي. ته هي پاڻ ۾ ڪچهري پيا ڪن ته هو وري پاسي کان بيٺو انهن جي گفتگو ٿورو ٻڌي، اونائي پيو، ڪن پيو هڻي ته چئي ٿو کر کي کپر کاء. نانگ مڻيارو نڪري، مڻ وارو نانگ ڪو ڪٿان نڪري اهو کپر ان کي رقيب کي کائي، اڀي جو ان آهي، بيٺو ٻڌي، سڻ ڀڻ سندي سڄڻي، اسان جي محبوبن جي جيڪا سڻ ڀڻ آهي، جيڪا اسين پاڻ ۾ ڳالهيون پيا ڪريون، گفتگو پيا، اها ٻڌي پيو. سڄڻ سيون ڪن، لوڪان ليکي ڏنگيون، سندي سپيرين، پر پڙوڙن ڏاکڙو. سڄڻ سيون ڪن، محبوب سيون ئي ڪندا آهن، اهي ڀلائي ۾ هوندا آهن. لوڪان ليکي ڏنگيون، پر ماڻهو سمجهندا آهن ته ڏنگيون آهن، تڪليف ده آهن. سندي سپيرين، پر پڙوڙن ڏاکڙو. محبوبن جو اهو دستور آهي، ان کي سمجهڻ ڏاڍو ڏکيو آهي. الله سائين به هوندا آهن ۾ حڪمت هوندي آهي، پوء ماڻهو سمجهندو آهي ته الائي الله سائين مون تي ناراض ٿي پيو آهي يا ڇا، پر هو چوندو نه الله سائين توهان جي ڀلي ۾ ئي آهي. الله سائين صحيح ڪندو آهي پر ماڻهو سمجهندو ائين آهي ته مون کي منهنجي لاء ڏنگيون آهن الائي ناراض ٿي پيو آهي ڇا. نه ڪو منهن نه مهاڙ، نه ڪو منهن نه مهاڙ ڪا، نه ڪو ڊيگهه نه ويل، اهو اهو ئي کيل، ڪور پڙوڙي ڪي نه ڪي. نه ڪو منهن نه مهاڙ، مهاڙ ڪا صورت ڪو تصوير آهي ڪانه، نه ڪو ڊيگهه نه ويل، نه ڪو ان جي ڪا ڊيگهه آهي نه ڪو ان جي ويڪر آهي. اهو اهو ئي کيل، ڪور پروڙي ڪي نه ڪي. هيء کيل آهي، جيڪو ناتجربيڪار ماڻهو يا نا سمجهه ماڻهو جيڪو آهي اهو هن کي سمجهي ڪونه سگهندو. حوصلو حيرت جو، آهي نه مٿي عام. سندي محبت مام، ڪور پروڙي ڪينڪي. حوصلو، حيرت، حيرت جي اها حالت هجي، جتي ماڻهوء جا حواس ئي وڃن هلي، اتي حوصلو پنهنجو برقرار رکڻ، آهي نه مٿي عام. اهو عام ماڻهوء جو ڪم ئي ڪونهي. ان ۾ طاقت ئي ڪانهي جو پنهنجي حوصلي کي برقرار رکي سگهي. سندي محبت مام، ڪور پروڙي ڪينڪي. اهو ناتجربيڪار ماڻهو محبت جو راز کي سمجهي ڪونه سگهندو. حوصلو حيرت ۾، ڪري ڪونه درڪ، جو حسن سندو حق، ڪور پروڙي ڪينڪي. حوصلو حيرت ۾، حيرت جي حالت ۾ پنهنجي حوصلي کي برقرار رکڻ، ڪري ڪونه درڪ. ادراڪ جي ڳالهه آهي، ڪو ادراڪ وارو هجي جيڪو انهي کي سمجهي، نه ته مشڪل آهي. جو حسن سندو حق، ڪور پروڙي ڪينڪي. حسن جو حق ڪهڙو آهي؟ حسن ڏسي ته ان جو حق ته حق ئي اها آهي ته هو چريو ٿي پئي. هاڻي اهو ڪو ادراڪ هجي جيڪو ان کي چريي ٿيڻ کان بچائي. ڪور پروڙي ڪينڪي. هي جيڪو ناتجربيڪار ڪورو ماڻهو هوندو، ڪورو عاشق هوندو، اهو ان شيء کي ڪونه سمجهي ئي ڪونه سگهندو. ڏسڻ ڏسين جي ته هماء کي حق چئين، شارڪ شڪ مني، انڌا انهيء ڳالهه ۾. ڏسڻ ڏسين جي، جي انهيء انداز سان ڏسين، انهيء اهي جيڪڏهن توري ڏسڻ واريون اکيون هجن ته هماء کي حق چئين ته توکي سڀ ڪنهن ۾ حق توکي نظر اچي، تون پاڻ پنهنجو اعتراف ڪرين ته برابر حق آهي. شارڪ شڪ منهي، اي شرڪ ڪندڙ، شڪ پنهنجو گمان نه ڪر، انڌا انهيء ڳالهه ۾، انهيء ڳالهه ۾ انڌو نه ٿيء ۽ انهيء ڳالهه ۾ ڪو به شڪ نه ڪر. والله اعلم. مهرباني.